يمسكن يرساليم سلام طعنا بلي زخولكم تملكتنا نزعلت زي زحرنا محصرت زيناتات حزا قريبه لخون مكتالكم عديمه فلمها ممحدار كتما عدقرات بمقنيات مزازمي بعل ورقاوي يوبيليو 50 عامتن صنبل مبل 51 عامتن 11 لكاتيت نشمون تميتن حدن سدراس واتن قدات حربنياتاتن منبر مريت عديلوم قدات كوميونيكيشن كتما عدقرات من انت لاوز بتقراي كبلو كبار هيوتهم نايز خفلوس واتن سدرا حربنياتاتن نبرت تا كتما 140 كاري منبري كم زعدلن تتقمتي بتنقاء تقملو من محدار كتما عدقرات افليتهم تعدل مريت بمسارة تزوات ممرح استفتصمن نحموش 104 سدرا سوات عصا زوصو نعسران سلستن دما ابناي بعلوم مريت بتمساسالي نقلت 174 حربنياتات دما ابناي بعلومن ولدومن مريت كم استعدلو كنتيبا كتما عدقرات ايت رداي قبر اكزابير الرقاقيصوم ممحدارتا كتما مستي اب زحلف اوان استمحلالف عصا حويسو زاقيدن 1667 سدرا سواتن حربنياتاتن كم استعدل قليصوم اتوم محدارين استرفو سدرا سواتن حربنياتاتن منبر غزان كمون ماخلات عداغان غيزاو مسرحن مشطن بمهاب تتناخيرو كم زغصلا رديوم حلفي كوميشن حربنياتات زوبا مبرات تግራይ ተጋዳላይ አታክልቲ ገብረ ጻዲቅ ብግዶም ጎና ጎኒ ጉዳት محكام ተጠቃምነት ስድራ ስዋትን حربنياتاتን ንምርጋጽ መስነናይ ከተማታትን ወርዳታትን መምሕዳራት ተቀራሪቡ ይሰርሕ ከም ዘሎን ንቅድሚቱን አጠናኺሩ ከም ዝغጽሉሉን ሓቢሮም زراربنا يوم سدرا سوات بوغنوم اتعدلا مريت ننوح اوان ناتغواتت كم صنح بمغلاص اتم محدار دونغوي والان تنبره حزي ملاش بمهابو غنا امسغينوم كبل غدايات كوميونيكيشن تا كتما زلاخلنا حبريتا يملاخت حفشاوي هوسبيتال قدست مريم اقسم اب مقططرن مكلخالن رخصي زسرحوم زلو سراحتي نخالوت تكالات طعنا ابنتاو سراح كم زخونه ابتو هوسبيتال عودت زغبرو سمويا طعنا غليصوم بفلاي تغلغلتي ملو حبريتا زرخبلو مسرح بمتتتاون سمويا بقليلو زردادلو استفلالي تشارتن مسرحن ملواوطي حبريتان بمدلاو نحبرتسب سلوط اغلغلوت نمهاب زسرحوم زلو سراحتي كاب هوسبيتالات تግራይ ዝመጹ አመራርሓን ሰሙያን ጥዕናን ኢዶም አካይድ ስራሕ ሓፈሻ ሆስፒታል ቅድስት ማርያም አክሱም አይተ ገብረ መስቀል ገብረ እግዚአብሔር ትካሎም በሚኒስተር ጥዕና ዝተአታቶ ሓድሽ ሪፎርም ንምትግባር ዝተዋደደ ምንቅስቃስ ሕብረተሰብ ስሉጥን ጽፉፍን አገልግሎት ክረክብ ይሰርሕ ከም ዘሎ ገሊጾም ሓፈሻ ሆስፒታል ቅድስት ማርያም አክሱም ኣብዝሕዚ እዋን نأب زباطات مأخلن سمين معراب تقراين زركب لعلي 1.5 مليون حزبي كم زغلغل مفلات تخايلو كم صبصاب مسارحتنا في الساعه مزغبه حزدما مجلس حوحات بمنجستي إثيوبيا زساور زلو كالي زور دماو كينات دو كبل ودب حوحات أب سومناو ملأختو حاتيتوم تودب حزب تقراين حزباو ينحرنت تقراين نسلام كاب زلووم زينا نقمتكل واغان نخافلون تقونه كلهم مفلالايات بزرربن سلاماو منقدن كفتحو كسرحون كمحصنون صنيحومن اللون كبل زخاخيروم كرمي عامتات أبلع حزب تقراي جونوسايدن تأوج ناي حيل سقمتي مفتح كون كم زي خلن كلهم مفلالايات بسلاماو بوليتيكاو زاتك فتحو كم زلو من بمأمان زي تحلل صعري كقبرو صنيحهم يوم زبله تودب دحري سممع بريتوريا ونتقونه كبار واغان نخفلو نسلامن زرربن قدامنت بمهاب سممعنت بريتوريا كفصم بانل حبرت افريكا كصوعن هلو كنتاتن كيدن ات سممع كغمغم بتدغاغام صاوعي تقريبهم يوم بانصار دما بزودبومن زوافرو من عطقات 400 حق منغستاوي لالاو مريت تግራይ ወሪሩ በመሓዝ ህዝቢ ኣብ ማእከላት معقوبي كهلق زغبر زلو መንግስት ኢትዮጵያ ንዛቶ ስምምዕ ብምጥሓስ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጀምሮ ጆኖሳይድ ዘቀጽሉ ተግባራት ክፍጽም ጸኒሑ ኢሉ እትውድብ ካብ ዝሓለፈ ሰሙን ጀሚሩ ኣብ ልዕሊ ሰራዊትን ሰላማዊ ህዝብን ተኽሲ ብምኽፋት بسماين مريتن بزفتصمو دبداب هيوت وغنات حالف إلو ودب حوحات أب سمناو ملختم መንግስት ኢትዮጵያ ሕዝድማ መጠነ ሰፊሕ ናይ አጽዋርን ሰራዊትን መንቀሳቀስ በመግባር
ገዚፍ ወታደራዊ ዓቕሙ ናብ ትግራይ ብምጽጋዕ ናብ ካልእ ዙር ደማዊ ኩናት ንምእታው ኣብ ምህንዳድ ይርከብ ክብል ውድብ ሕወሓት ኣፍሊጡ ህዝቢ ትግራይን ውድብ ሕወሓትን ኣብ ፕሪቶርያ ዝተበጽሐ ስምምዕ ዘላቒ ምቁራጽ ተኽሲ ናብ ዘላቒ ስምምዕ ሰላም ክሰጋገር ብዘይ ምዝርራብ ክቃለሱ ብዘይ ምርብራብ ክቃለሱ ጸኒሖም እዮም ዝበለት ውድብ ሕዚ እውን እዚ ሓደገኛ ሳዕቤን ዘለዎ ወታደራዊ ምድላዋት መንግስቲ ኢትዮጵያ ጠጠው ኢሉ ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ናብ ልዝብ ከኣቱ እምበር ናብ ካልእ ደማዊ ኩናት ከኣቱ ፍጹም ድሌት የብለይን ኢሉ ኣብዚ ሕዚ እዋን ውድብ ሕቡራት ሃገራት ሕብረት ኣፍሪካን ኣሜሪካን ነቲ ሕዚ ዝምዕብል ዘሎ ኩነታት ኣመልኪቶም ዘውፅዎ መተሓሳሰቢ ጽቡቕ ጅማሮ ኮይኑ ማሕበረሰብ ዓለም ካብ መተሓሳሰቢ ዝሰገረ ጭቡጥ ምንቅስቓስ ክገብር ጸዊዕ ኣሎ ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ጨንፈር ዋሽንግተን ዲሲን ከባቢያን ኣብ ዘቕረብዎ ጻውዒት ጽምብል መበል 51 ዓመት ወርቃዊ በዓል 11 ለካቲት ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይን ልደት ውድብ ሕወሓትን ሙሉእ ኣታዊኡ ንኣካል ጉድኣት ሓርበኛታት ትግራይ ዝውዕል ምዃኑ ገሊጹ እቲ ማሕበር ዘለዎም ኣፈላላይ ብምጽባብ ኣብ ናይ ሓባር ኣጀንዳ ቀደም ሰዓብ ንክስለፉን ሓድነታዊ ግዛት ተመዛባላይ ህዝቢ ናብ መረበቱ ክምለስ ውሕስነቱ ክረጋገጽ ድምፂ ዝኾኑሉ ጽምብል ምዃኑ ኣፍሊጡ መበል 51 ዓመት 11 ለካቲት እንትበዓል ህዝቢ ትግራይ ብምኽንያት ስደት ጥሜትን ሕማምን ኣዝዩ ኣብ ዝተሃሰየሉን ንሰላሕታ ሞት ኣብ ዝተቓልዐሉን እዋን ከም ዘሎ ኣብ ግምት ዝኣተወ እዩ ዝበለ እቲ ማሕበር 11 ለካቲት እንትኽበር ሕድሪ ስዋኣት ንምፍጻም ንዝመፁ ፈተናታት ብውዳበ ንምቅላስ ኢሉ 11 ለካቲት እንትኽበር ሕሉፍ ዝተሰርሑ ጀግንነት ንምዝካርን ትምህርቲ ንምውሳድን ሓድነታዊ ግዛኣትናን ተመዛባላይ ህዝብናን ናብ መረበቱ ክምለስ ውሕስነቱ ክረጋገጽ ድምፂ ዝኾኑሉ በዓል ምዃኑ ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ጨንፈር ዋሽንግተን ዲሲን ከባቢያን ኣብ ዘቕረቦ ጻውዒት ኣፍሊጡ እቲ ማሕበር ትግራይ ካብቲ ኣትያቶ ዘላ ዝተሓላለኸ ሽግር ከመይ ክንወፅእ ከም ዘለና እንመኽረሉን ነንባዕልና እንደማመፀሉን ናይ ሓድነትና ክብርቲ ዕለት እያ ኢሉ بتمساسالي مبل 51 عامت بعد 11 لكاتيت مسرتا ودب حوحات بتجارو نبرتي مينيسوتا هاجر أمريكا باستفلالي مدلوات تخبيرهم تساتفت تبعل 11 لكاتيت نهلاو تجراين حدنتنا بزبل مريح قال استخبر انتخون أب وش تعدن وسان زنبر تجراوي كبرتاتن توفيتاتن 11 لكاتيت أصنعوا بمحاز وحسن هلاو ان جزاتاو مريتون كرجاجس يقبايلهم بمتحبار محبر تجارو سمين أمريكا ما تسعى أبستفلالي بوتاتات مبل 51 عامت بعد 11 لكاتيت بستفلالي مدلواتنا تخبر زركب كوينو كلو تجراوي أب مرقص بيراو حدنتو بعتو كسر حصاوعيت كم زقربه ندمص ويان تجراي أب زل أخو حبريتا أملاخيتهم كاب وصاي مقرراب كوينات دويلو نبوليتيكاو زتا قدامنت كوهابو لعلواي كوميشنر سباو مسلات حبرات هاجرات فولكر تورك اتحساسيبوم اب تግራይ ዝበጽሐ በሰላ ኩናት ክሳብ ሕዚ ፍትሒ ከይረኸበ ተወሳኺ ኩናት ክውገዝ ይግባእ ዝበሉ ቶም ኮሚሽነር ኩሎም ወገናት ንፖለቲካው ዘተ ከቀድሙ ጸዊዖም እመንጎ ሰራዊት ኢትዮጵያን ሓይልታት ጸጥታ ትግራይን ዝተርኣየ ምልውዋጥ ተኽሲ እናተጋደደ ይኸይድ ንዘሎ ቅልውላውት ከባቢ ናብ ሓደገኛ ኩነታት ከየምርሕ ዝምልከቶም ኣካላት በሓላፍነት ክውስኑ እቶም ኮሚሽነር ኣተሓሳሲቦም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበጽሐ ገበን መሊኡ ከይተጻረየ ዳግም ኩናት ከይውላዕ ማሕበረሰብ ዓለም ሃናጻይ ስጉምቲ ክወስድ ዘተሓሳሰቡ ኮሚሽነር ቮልከር ቱርክ بوغن تግራይን ኢትዮጵያን ድሌታት በሓይሊ ንምጥቃም ዝግበር ጻዕሪ ደው ክብል ኣተሓሳሲቦም ከም ጸብጻብ ገብረ እግዚአብሔር ኃይሉ
زخبركم تملكتنا نزعلت زي زحرنا محصرت زيناتات زوم كساب حزز تخطاتلكم من مسنيرهم حزين ناب مساحتي يوسالم قبر مدينة ملسكم سلام